እዚ ዝኒኤናሉ ቦታ ኣብ ዞባ ማእከል ትግራይ ወረዳ ላዕላይ ማይጨው እትርከብ ጣብያ ዱራ እዩ። ኣብዚ ጣብያ እዚ ብስራሕቲ መስኖ ዝፍለጥ ጣብያ እዩ። ኣብ ንሕርሻ ክራማት ተዘሪኦም ዝነበሩ ዝራእቲ ተላዒሎም ድማ ናይ መስኖ ስራሕቲ ተጀሚሩ ሃይሃይታ ስራሕ እዩ ዘሎ። ኣብዚ ንሪኦ ዘለና ሕዚ እቲ ናይ ሕርሻ ክራማት ምስ ተላዓለ ተተኸለ ከም ሽጉርቲ፣ ጥቕልል ጎመን ካልኦትን ተተኺሎም ኣለዉ። እዚኦም ምስ ተባፅሑ ድማ ካሊእ እንደገና ክትከል እዩ ኢሎምና ኣለዉ እቶም ሓረስቶት። ኣብ ዓመት 2 ግዜ ወይ ድማ 3 ግዜ ዝፈርየሉ ከባቢ እውን እዩ። እዚ ከባቢ እዚ ብመስኖ ስራሕቱ ኣብዚ ዘፍርዩ ሓረስቶት ቁጠባዊ ኩነታቶም የዛይደሎም ከም ዘሎ ወይ ድማ ይመሓሸሎም ከም ዘለዎ ድማ ካብኣቶም ተረዲእና ኣለና። ረውሓ ዘለና ጎመን ሸይጡ ሽጉርቲ ሸይጡ ዒሉ ጣፉ ሸሙሽተ ይበልዕ ትወስኽ ውሉ ስለ ዘለውና መሬት ስለ ዘይብሎም ንዓቶም ይድግፈና ንደፍተር ንዝቃሕ ዝበለና ንገብር 3000 2000 ጉና ፍየል አለ 3000 ጉና ፍየል አለ ንስቢዛን ንቡና ንኩሉ መማሊ ተዘይርኮ ኣመስና ጽባሕ ጽባሕና ኣቲና ንረኽበሉ ኣለና እውን እዚኣ ዒልዎ ነይራ ናበ ሽጉርቲ ናበ ጎመን ጻዕዳ ሽጉርቲ 4 ዓይነት ዘርኢ ኣሎ ሕጂ ጣፍ ነይራ ታኡመሽና ዒልዎ ንገብራ ታኡመሽና ኸባረት ንገብራ ካው ሽጉርቲ ንገብራ ትናይ ከረምት ንሰርሐን ና ሓጋይ ንቡል ሓጋይ ሕጌና ማትዩ ትናይ ሓጋይ ከዓኒ ትናይ እክሊ ኣንዕና ጥቆም ታብ እክሊ መና ዓይድነና ካው ዝደለናይ ነገር ከዓ በአግባብ የጥቅመና ትገንዘብ ማለት እቶም ሓረስቶት ኣብ ስራሕቶም ሓገዝ ሰሙያ ከም ዘይተፈለዮም እውን ገሊፆም እዮም። መፅኦም ከምተን ታራትር ዘለኽ ናይ ተተኺለኒዋ እዚኣ ሽጉርቲ ነይራ እዚኣ ትገብርዋ እዚኣ ትሰርሕዋ እዚኣ ትጠቐሙላ እዚኣ ናይ ባዕልትኩም ዘይኮኑ ንሕና ንመርሕኩም ንስኻትኩም ተመራዕ ንሳቶም ይመርሑና ንሕና ተመራሕቲ ስለ ዝኾንና ይጠቕመና ባዕሉ ከናኸኑ እዩ ባዕሉ ሓገዝ ዘይሕርሻ ወኪላት እውን ምሩፅ ዘርኢ ገለ እውን እዮም ሽጉርቲ ንዘርእ ንጥቀም ኢና መዳበርያ እውን እዩ ከም ሰሙያ ዝተዘሎ ታይ ዝበሃል መጀመርያ ስልጠና ኢና ንዎ ማለት እዩ ስልጠናውን ሙስትናይ ሕሉፍ ዝነበረ መዘኻኸርን ሓደሽቲ ቴክኖሎጂታት ዝመፁን ምፍላጥ ማለት እዩ ስለዚ እዚ መሰረት ገርና ስልጠና ንዎ ካብ መስኖ ዘጋጥሙ ናይ ሕማማትን ባልዓትን ታይንታይ ባልዕ ኣሎ ታይንታይ ማሕንቆ ዝኾነና እውን ሕፅር ዝበለ ናይ ስልጠና ታይ ዝበሃል ይብና ኢና ንትነጅምሮ ማለት እዩ ኣፍተን ብጣዕሚ ፖቴንሻል ዝበሃላ ጣብያታት ያው ካብ 50 ሄክታር ንላዕሊ ክልማዓ ዝኽእላ ከምኡ ስለ ዝኾነት መምርሒ ዝፈቅድ 6 ዝኾኑ ናይ መስኖ ልምዓት ሰራሕተኛታት እኒው ኣፍተን ካልኦት ከዓ ናይ ዝራእቲ ሰሙያ ስለ ዘለዉ ንሶም ደሪቦም ክሰርሕዎ ኢና ትሕቲ ስታንዳርድ ስለ ዝኾነ ዝሰርሕዎ ኢና ንሰርሕ ዘለና ብመሰረቱ ግን ካብ ወረዳ ክሳብ ታሕቲ ዘሎ ሰሙያ ተደጋጊፎም ኣብቲ ናይ መስኖ ዓብይ ፃዕሪ እናገበርና ኢና ንርከብ ማለት እዩ ኣብ ዞባ ማእከል ትግራይ ወረዳ ላዕላይ ማይጨው እትርከብ ጣብያ ዱራ ቅድም ኢሉ ንጥፈታት ስራሕቲ መስኖ ካብ ዝሳለጠለን ከባብታት ሓንቲ እያ እታ ጣብያ ዘለውዋ ጸጋታት ማይ በመጥቃም ብመስኖ ክለምዕ ዝኽእል 186 ሄክታር መሬት ከም ዘለዋ በዓል ሙያ ልምዓት መስኖን መተሓባበሪ ሕርሻ ገጠር ልምዓት ጣብያ ዱራ ብርሃነ ገብረ መስቀል ገሊጾም እዮም ግን ድማ መሊእኻ ንምጥቃም ጸገማት ከም ዘለው ሓቢሮም ከም ጣብያና ክንወስድናልና 186 ሄክታር እዩ ዘሎ ታብ ግድብ ትለምዕ ጥራሕ በዚ ግድብ 9 ሄክታር እያ ዘለትና ማለት እዩ ካብኡ ዝተረፈ ካብ ዋሕዝርዋ ካብ ዒላታትና ካብ ሸግዳብ ዝለምዕ እዩ ማለት እዩ ስለዚ ንዚ ታይ ዝበሃል ንሕና መፍትሕታት ኢልና ንወስዶም ታይ እዩ ኮሚቴ ናይ ባዕሉ ኣለዎ እቲ ግድብ እዚ 14 27 ና ገምገመ ጸጎም ዘሎ ና ገምገመ እዩ ዝኸይድ ማለት እዩ ማይ ጠቃማት ኣይጸገመለታ ኣብ ዘላቀ ልምዓት ኣይጸገመለታ እንስሳት ባህልና ብዘይ ተኣትና ናይ ባዕሉ ቅፅዓት ኣለዎ ሕግን ደንብን ማለት እዩ ዋና ጸገም ኢልና ንሕና ንወስዶ ካናላት ዝተው ዝኒኤ ብእንትን ዝተሰርሐ እዩ ብጭቃ ማለት እዩ ሲል ብካም መሬት ብስሚንቶ ታይ ዝበሃል ዝተሰርሐ ይኮነ ማለት እዩ ስለዚ ታይ የጋጥም ትማይ ክኸይድና ሃሎ ናዘረኦ ነቲ ግራት የንትዖ ካብ ጥሙ ወፃ ዝኾኑ ግራውቲ ማዓት መሬት ኣለዎ ማለት እዩ ተሓረስታይ ዘልሞዕ ዝነበረ ጽቡቕ ታይ ዝበሃል ካብ ጥሙ ወፃ ዝኾኑ ማይ ዝሓልፈሉ ቦታ ይዘርኡ እሞ ታሕቲ ነቲ ይፈጥረሉ ማይ ከይደገማ ክሳብ ጠጠው ዝብሉ ብዙሓት መሬታት ኣለውና ማለት እዩ ስለዚ ፍትክልን እሱ ተዋና ነገር ብዝኾነ ይኹን ድጋፍ ናይ መስኖ ናይ ባዕሉን ናዋፀ ዝጽጉነታት ቦታታት ኣሎ ናጸገነ እዩ ዝኸይድ መዕጸው ማይ ብሕዚ ብሓጺን ናይ ባዕሉ ብረት ገይሩ ክሳብ ክንደ ዘጋጀም ብሓመድ ገይሮም ካብ ግራት ናጓሕጓሕ ዝጥቀምሉ ነበሩ ክሳብ ክንደ ዘጋጀም ኣለዉ ማለት እዩ
مسنا سرحس تكرة جبر اللوا زري مستم استدعوا هايبريز بهال زرتاتون كسام منجستي تايز بهال مستم اللوز بهال ناي مقرأتي نجادو عليهن ناتحاسكا نخل حرستي تبتصح نتجبرج سعرتها تجبر اللوا مالتي سلازم نجو حسنا نزار رجع زلنا تصبين نت كافتم جبرت سنة رديت جلزي كونس تازلت النامريت منجستون تخرة جيرفتنا مسنو خبل اللوا حرستاون بوتزب هالو بعلمايا أو زغني يكون عد زلوا ناي مسنو تذكرني بوتزو ناي فتات أو يزل بعلمايا وتقوم اللوا ماتي ناي بعلمايا عم تطعمو تاخذ تمرت خوز جبوت تمرت السواسيدو تجوارون نتجبر اللوا ماتي حزب كلاستر المعتة وهايلس تا كلاستر تأيات ما توهايل زرزر كجور لنا هلو بعلمايا زي أوسيدو يلمع كاو مسلم مسافري دمو خند زفرينا نيناس داقت تأساسر الناس بيلون كل اللوا ماتي تاجن يتحرت سونا تازفريا فريات بعلي حزوا خيد نفتا تايز بهالشتا كسير دي خسيو بزح انتنا يجورن مالتي كاو قلوت زي مصبصاون اللفتنا يتحرستاي تاسرحه انا وعلى قلوت تحسب يجبران مالتي نايتم انساود نيون تحسب يجبران يعني تحسب زجبران تن مداريا زوصن تنزر زجزن زي انت حساب يجبران مالتي سلازفتي تايتر فرخيبه تاي وصاي غير نقبل تقينو كل عينت زلوه أو قمت كنت ولا مالتي نايتهم إنسا قلوتهم كنديو نايت سب نايو على الصراحة مستدرون كندي قلوته وتينا كندي كرشيل الناس اللي إحنا خبرنا هلو ترفني أوله كسرني أوله يلون كحزل له وزت حورات سب نحنا مكمين عنه ولا مالتي أبتات أبيع أبزلو سرحة المعات مسنو زنتفو حارستوت ندخامم زمتن ربحا كيرخو تساقم مرق زرقن زبناوي دخوعن كم زلوهم قالي تساميهم مرق زر دحيومنا نيرم كاو تاني أتريال هاي تفيانيا تاب قلسة نايك سلاي بحال نايك ناي بودي نادي سوازي أوسا قل ملنا ولا يمزمطو ناي منجستي إلا حي تنو أذنوا فلس تريون فرقا منجستي يحيي بقدامي مرأي خوون إلى ما يمطيمو هاي السن بدمط يمذكر آخر زلو حرشة وكيلات كيلا يكون يقوى له لو تزلو شغور تخفلطو تشغور تنسل زبالا شو زلو أبي مرزري نعمنت بتعمي عوي خفتة له مالتي سلازي كم مرزري ناشون قرتي كل تجزي سلست تجزي زي فلس دقيم وحرستا يبلنا يمتصمو جزء يمتص هاوي تفق كاوميس خم حدش بزحهم زقات منا النية مالتي سلازي تزرقون يقفف مالتي سلازي فتناي أروت ولا خفتي دا تصربع لعخيدهم تنهلو كاوخم تنهلو بزح تايز بهالكفتة قاتي منا أي مالتي أفتناي مداريا مستناي حصرت كي يقات من نمبر كابناي حلوف زنيرة كاب وردا نخدنا إنا نمتنيرنا كابينين نخدنا إنا نمتنيرنا خاوخصم حزقنا بطابينا متقطاو جميرنا لنا بموسنا جميرنا يلنا مالتي مستازل لحبر سراح محور ترى لدينا نبطابيا متينا يلنا مالتي مداريا يكون أبر أبصر صحيحي صار حمامات صار بالع انتينا نقبر زلنا قد محزي سئل كاب عداقا أخل سلازين مالي علو شيء تخينهم حقاو سونا توصيام زشطو شق زخافات اللو إيام نساتهم بأخل مقرابون أقامني يرباميو لقنا حالفون كبر يولاني يرمت حرستينا حزي توسختي بناي SMV سعير مزاعتو سلسة أكالات اللو ينين جلوبال رمسك الجديد زبالو صم بصفحات يأتولو تم قالت حقاوي يعني ون بصفحاتكم أنتم سياب طبعا عداقة ناتوتنز شيء مواز أي كم زي كونن بسرعون كم زي كونن باتنت رايت زي توهاو بناي بتناي مرزر ستاندرد ون ترجعي زي وس أصله زخنة كأوه جزء كم زي ولي ناس تمرن هنا نركب أعمقن أي ولا بفاء مس إذا نرى كوميدرون رما BF مارغولوفن تجلاويت وزتعشى جنيرو برا زي كنا مر كوميدران من تايتو هاي ناتعشى بزمسأنا قندما بجاريس النايز مسأن من تايت خكل زي كنا زلوا أسيتالو زي جن حزم استخاخل السجمتنا وسدنا إنا أما داريا بزي كا يوريا أب NPS أخلنا يمسنو قرب لنا أي أب يوريا واحد الله يو تلي يوريا ياو نخلي حتتنا إنا أب NPS جن أخل زخانة نتمسنو أخيلو زترف مداريا أم مخزينا الله يو نوصلون يمزلكو مالتي وحجيز مرزري كامل يمرخيوم زبلي نحن حرصنا المكر
كابز ملكوتهم ناي أجرو ديلرات علو ببخابي ببزوو ببورد زلو مغربت له ويكازم وان شوب سنتر نبلهم بإيتي بيلهم استخفت لنا له كافت حقا وبوتان حر جزيهم كينهم نتزجزوا الأكل كحطي هولي حجي ممزحتو جزيء على حرسنا زقت انزل تصقمات كنتاي كيميكالون كاب دقيق جزاء كاب بلاك ماركت مالتي زرقون زحاشي له سبب ما خيروهم سولم جزء نقرات الله خمس قطمي خيلي حجي قطمنا عند بلنك قطمي خيلي جن كمن يم جزيء مو حرست كفلت زقبهم حجي تايو أبب وردن ناي حدا ما أكلات اللوانا كابزن حدا ما أكلات بمنجز تدقيفو بناتنا ريجولاتوري بودي ترائيو سلزاتو أبزيا شك زي تجبر زرنا تحت تحلفني أبناتنا ناي بروتكشن داريتريت تزخون زرق متصهول دما تي ناي بغلة الرجون صريتون ترائيو نا تحت زخيت حمام كحمام نسأل مخانون ناي بغلة الرجون تعاقين زخيت دوز حجزي أبناتنا ون ملو ويكا 100% صريحنا مالته يكونن مقدال كلون ناي كم بيرون ما تعاق مثلا تزلنا ناي لابراتوري تايز بحالن وسنة رزلو يخون نبر حرسنا كفلت زلو جنتايو زخون يخون حرشة توت كجز زلو كابز ملكو تعقل تراحي نحرزي أجيرو كجوت ما يخلن حجم مزحته من ديام عن طريق نقدر كنا يسين في لك اللي هو يسين في حد زر يقربي زر حرصت حجز كله جن بتعمل كواليتي زخون السيد تجي ناي بقول درجة تعاقينون كحمام نتعامل خانون ترأي مجمرام فيدرال رأي نعم حد خاطر خلو تمثال دما ناي فيدرال على الرجال جسمي ميلاون نحن نصير عن حلفن عبز خنات ناي بروتكشن دارتريت دما رئيس حلفه سلازي كم زخقتهم سلازي الحرستات كابزي كون بتاخي عندو تنقق قولهم ندحر دا كاب منغست واهيوم كوينغن نتزم كوتو ناي قربنا حرشان حر ريبورت يرم نابانا وصل زمتص نري لكم تاتي كله زخل اي قطمن زبل دمدمون يبلين معنات حجي بروجكتات ممزحتن بنات لاين يزحلفا قال بروجكتات جن نعناون كيما خرو ولا ايفن تارجت بوتاون كيما رصنا له زخيلهم زحلف له يا زين احنا ناي اي تي اف اخيماناون غماغمينا جن ترغاغامي ناتنغرومون كما عينات زغبرو له حجتاي حاسبو قال بروجكتات نامناي منغستي اكل تخيد ناس بيروقراسي وزح يبلومو سولم بقراجا تكون نغرات له جن زحازو نغر كاني كم كللون حدغا خون خيلي حجي طرح زي موقال زي كونس حدغا صحيات ونسوهم وصفولي ازيتن كان نغبر لنا سلازي عن انتاي نزم ملق تحلف زخل كلل بسبوتو خلي كلني جن ببورد زولو ناي حرشا بعل مويا سلازولو ابطا طابيا زلو ناي حرشا بعل مويا سلازولو زخونه زحجز اكل زبل ندحر دا حجز زرئي يكون حجز كيميكال يكون كبوم زدلو كينو ناب كللس كفرتو خللو تاي مالتي زي حاجه حد من ملاس وي ناي ورقه من ملاس تدلي يكونن زغبر حرستاينا حدث غزيو سوي زلمع زلو ناي لمعات غزي زوسدو غزي خنا مخنو يبلنا غزي طرح زي كونون او قرش غزي كفيل زغزو زلو قرشون كما خنا يبلون ስለዚህ بخلتنا نقول حرسنا ማለት ሓደ ታ ዝገዛ قرشي لوز بمغوار مداي كلاي تخانيت حرستاي كرخ بعض المرات فريات بزي مركبون كلاي غدات يزخونه ስለዚህ كله بتحت زلو محاور كغبر زغبو انتايو زخونه زرق حق زبل كيميكال كحق زبل اكل تحلي خوينو ሓደ كيميكال تخكلኛ كيميكال دي ريخ موديهم زبل ነገር ولا بسكدو ويلو كم زبل بروجكت حقزنا لمو كم زبل زرق انصيلنا لمو ريخ موديهم ناي بقل درجو ريخ موديهم كحاول نصام خوان زبل ነገር حبرتا كهبالو ويلي حسب ማለት متأثر عداغاون بتمساسالي ان حدا غزي وي غطمك اي واصين ان حدا غزي دماني ركسي توانا زقسلنا عداغاي 150 شيء نيرو نا 18 نا 10 شغورت او يتزقسلنا عداغا كل بحنشا سلازا تتمسرو بحنتشا كل يوردو بحنتشا ايموت عداغا يتقسلنا زلمبر عداغا تزلما سنفنا مسنفنا أنا عداغا عوي صقمي زلو زيرو تحبرتسب كن بتناصل تزقرو مهرتي بيانس بوسن يخون كلاسترو نفط ملء تايز بال سلازي اتو وسن يخون اخصم شرنا خد يشطو مالتي كساو اخصم يخيد كاو تعداغا بتي تايز بال يصنحن مالتي مس عداغا خيتاثرون تناي فريات تايز بالنا حدا تاكيو تحرستايون توديو تايز بال بزح زخده يكونن زير كن تازلت تازفريا كن اخصم كيدفت عداغا يزبل اون سافو خيدناون زرغاغصنا يلو تاي غاطم تن اوزلو ازغز انا نغادو مستتاي زبالنا رايا بقى نتحرستايون زيو خصول ساعتون زغاطملو مالتي ስለዚህ ሓደ ግዜ ዝተኻታተልና ብ 35 ይብላ ሽንጉርትሞ መይሰም ኩነታት ትሪኤና ይታይ ዝባል አይ ዝማ ቆኒስ እዩ ኣነሰለይ ዝብል ብዙሕ ምግፋዓት ዘጋጠመሎ ማለት ከም ኣነስተ ዓዘብ ኮፍት ዕዳጋ ናይ ኣክሱም ማለት
احنا تاوانا صعاريلنا رادادو حبرت السب كلاستر حدا عينت تخوينو حدا عينت شنغورت تخوينا تابوتا زيا شنغورت تختلم عليك 10 توديبكا بيانس 10 سبات كاو اب حدا ساعتنا عداغا توسدوا تزغزوكم اكالون وعلى اسيركم كساب كون زبل سلطاناتات نوينا مالتي ስለዚህ ትናይት ክላስተር መሰረት ጦሙስ ንዕዳጋ ተኮሩን ነቲ ዕዳጋ ምትእሳሩን ይሕግዝ እዩ ስለዚህ እዚ ሽንጉርት ለይልና ሓደ ዝገዝ ወይ ከዓ ሽንጉርት ዝጠልብ አካል ክነምጽ ተኮይና ትቦታ ንሱ ሽንጉርቲ ከኦርዎ ዝግባ ብኹንታል ክሕዘለዎ ማለት እዩ ክሳብ ክንዚ ሓበሬታታት ነው ኢና ማለት እዩ ኣብቲ ናይ ዕዳጋ ምትእሳር ዝምልከት መቸም ዕዳጋ ምትእሳር ካፍቶም ብዙሕ ግዜ ብዕውት ነዘይ ንሰርሐሎም ስራሕቲ ሓደ كم بيرو حرشاون زاكل حرستايناس عداغا مهرتن تاثرلنا ينبلينا ግን ካኒ ክፍለ ዝግቦ ክልተ ነገራት ኣለዉ ዕዳጋ ምትእሳር ከመይ ይኸይድ ዘለዎ ዝብል ማለት እዩ ሓጂ ዕዳጋ ምትእሳር ኩሉ እንተ ኮይኑ ሓደ ኮንቲነር ዝኾነ ምህርቲ ኩሉ ኣለዎ ማለት ቀጻልነት ዘለዎ ምህርቲ እንተ ዘይሃሊካ ዕዳጋ ምትእሳር ወይ kana ፕሮሰሲንግ ማሕሳብ ይኸብድ እዩ ስለዚ ተሓረስታይ ዛት ስዋይና ሓጂቲ ኣብ ክሮፑን ብክላስተር አፕሮች ንዘለና ማለት ክምሓ ክላስተር መፍሬት ሓረሱ ንዘለና ኣብ መስኖ መጽኹልና ድማ ቤጋ ሓይና ንብል ቤት ምርት ግራት ሓረሶት ኢልና ጀሚር ኣለና ታይዚ ሕጂ ቶም ሓረሶት ይውደቡ ሕጋዊ ሰውነት ይወስዱ ድሕሪኡ ተመኻኺሮም ድማ ብስታገሪንግ መልክዕ ማለት እዩ ሕጂ ታይ መብዛሕትኡ ግዜ ኮሚደር ንሕቲ ዘሪኣ ሓንቲ ሓደ ሓረሳይ ኮሚደር ተዘሪኡስ ኩሉ ሓረሳይ ኮሚደር ዘርኢ ሙኻ እዚ ሴም ታይ ማለት እዩ ኣይኮነን ኩሉ ሓረሳይ ሓደ ግዜ ዘሪኡ ሓደ ሓረሳይ ኩሉ ዘርኡን ሓደ እዋን ኣብቀኢልዎን ናብ ስራሕ ዳርግ ይኽእል እዩ ሕጂ ናትና ሰሙያ እንታይ ዝመኽሩ ብዚ ሓደ ስታገሪንግ ክህሉ ኮሚደር እንተሃሊካ ኮይኑውን ተን ፍርቀን እንድሕርሎም ዘርኢ ኻይን ተን ፍርቀን ካዓ ድሕሪ ክልተ ሰሙን ተዘርአ ወይ ድሕሪ ወርሒ ተዘርአ ማለት እዩ እዚ እንታይ ይሕግዝ ክወጽእ ከሎ እቲ ፕሮዳክሽን ማለት እዩ ብሓደ ግዜ ሓደ ኣይኾን በልኪ ኣይኾንን ንዕዳጋ ድማ ምቹ ይኾን ማለት እዩ ስለዚ እቲ ኮንሲስተንት ዝኾነ ናይ ፕሮዳክሽን ምህላው ሓደ ይውስኖ እዩ ካልኣይ ፅሬት ይውስን እዩ ሳልሳይ ቶም ሓረስቶት እንድሕር ዳ እናተወደቡን ሕጋዊ ሰውነት ዝወስዱ ማሕበራት እንዳኾኑ እንድሕር ዳ ኮይዶም ዕዳጋ ምትእሳር ዝኸብድ ነገር ኣይኮነን ሕዚ ግን እዚ ገና ኣብ ጅማርና ዘለና ማለት እዩ ሓደ ተቤጋ ሓይልና ጀሚራ ኣለና ሕጂ ተወዳበታት ገለገለ ተጠናቂቁ እዩ ሕጂ ታይ ተርፍ ኣብኡ ቶም ሓረስቶት ከመዮም ናብ ዕዳጋ ምህርቶም ሊንክ ክገብሩ ዝኽእሉ ዝብል ነገር ዝፈታተ ነገር ኣሎ ሕጂ ናይ መዓልቲ ሓረስቶት እናበልና ኣብ ቀዳም ኣብ ሰንበት ነገሩ ንፈታትሎ ነገር እውን ኣሎ ኮሚታት ይፈታተኒ ግን እዚ ውፅኢታዊ ስለ ዘይኮነ ፈለማት ሓረስታይና በብ ንቁጣ መፋስ በብ ንቁጣ ማዩ ዘሎ ሓረስታይ እንታይ ዓይነት ተፍረየ ዕዳጋ ክጠልብ ይኽእል ዝብል ነገር እዩ ካልኣይ ኩሉ ሓረስታይ ክፈልጦ ዝግብኦን ተጠቃማይ ክፈልጦ ዝግብኦን እውን ሽጉርቲ ይኹን ኮሚደረ ይኹን ብ120 ብ180 ምሻጥ እውን ፍትሓውነት የብሉ ንሕና ሕጂ ከምኡ ስለሸጠ ሓረስታይና ተጠቂሙን ኢልና ኣይኮነ ንሓስብ ምክንያቱ ሓረስታይ ባዕሉ ሸያጣይ እውን እዩ ገዛኢ እውን እዩ ካልእ ነገር ስለዝገዝእ ካልእ ኣቕሓ ስለዝገዝእ ማለት እዩ ክኾን ዘለዎ እንታይ ሕጂ ፌር ኮስት ይኾን ዘለዎ ፌር ኮስት ማለት እንታይ ማለት እያ እቲ ሓረስታይ ነዛ ሓንቲ ኣውትካም ዝጥቀመላ ነገር ኩላ ይፅብፅብ ፀብፂቡ ናይ ጉልበቱን ሓሲቡ ድሕሪኡ ዝተወሰነ ፕሮፊት ማርጅን ሃልይዎ ክሸጥ ዘለዎ እምበር ሕጂ ሓደ ግዜ ብ120 ብ130 ብ180 ክሸጥ ኩለ ሽጉርቲ ከም ሳክሰስ ስቶር ንወስዶ እንተኮይና 30 40 ክሸጥ ኩለ ከዓ ከም ፌለር ንሓስብ እንተኮይና ጌጋ ተሓፈስ ኣብ ዝሓለፉ ዓመታት ብሰብ ስራሕን ብተፈጥሮ ፀገማትን ተሃሲዩ ዝጸንሐ ሕርሻ ትግራይ ከንሰሃርር ዘለው ዕድላት በመጥቃም ለውጥን ምምጻእ ይስራሕ ከም ዘሎ ቢሮ ሕርሻን ሓፍቲ ተፈጥሮን ክልል ትግራይ ገሊጹ እዩ ልምዓት መስኖ ድማ ልዑል ጠመተ ተዋሂብዎ ይስራሐሉ ዘሎ ዓውዲ እዩ ከም ክልል ኣብዚ እንተና ንገብር ዘለና ኩላ ትርከብ ዕድል ፀንቂቕና ተጠቂምና ዓርሰ ምርኮዛ መሰረት ዝገበረ ለውጥ ክነምጽእ ክንክእልና ኢልና ተበጊስና ከም ክልል እዚኣ እንታይ ማለት እያ ሓረስታይ ካብ ድኽነት ንላቀቁ ኣለና ካብ ድኽነት ንላቀቁ ኮይና ኻኒ ኩሉ ዘለና ዓቕሚ ኩሉ ዘለና ግዜ ክንጥቀም ኣለና ኢልና ሓሲብና ስለዚ ቅድና ምስ ንምእታውና ከም ተቀደም ኢለ ዝገለጽኩ ብካምፔን ደረጃ ትምህርቲ ምስተላዕለ ቀልጢፍካ ሓሪስካ ናብ ሕዱር ጠሊ ምክንያቱ ለብ ዘበን ዝነበረ ክራማት ኣብ ትግራይ ፍሉይ ብጣዕሚ ኣብ ኩሉ ከባቢ ክበሃል ዝኽእል ፅቡቕ ዝናብ ነይሩ ስለዚ መሬት ፀጊቡሉ እዩ እንድሕር ጠልለው ኮይኑ ከዓኒ መጀመርያ ቅድሚ መስኖ ምጅማርና ብሕዱር ጠሊ ክንዘርኦም ንኽእል ነገር ናይ ዕታር ናይ ሳዕሳዓ ዓይነት ዝራእቲ ክንሽፍናልና ኢልና ኣቲና ስለዚ ኣብዚ ብርክት ዝበሉ ሓረስቶት ምህርቶም ኣልዓሉ ቀልጢፎም ዕታርን ሳዕሳዓ ከዓ ዝፈቅድሎም በዚ ናይ ምብራቕ ዞባ ከባቢታት እናዘርኡ እዮም ዝርከቡ ኣብቲ መስኖ ክንከይድ ከለና ግን መስኖ እውን ለብ ዘበን ብዝተፈለየ መንገዲ ተወይልና ኣቐዲምና ክንጅምር ኣለና ኢልና
أقدمنا جميرنا قدام يزور لمعت قلت إحنا لما علنا بزبلنا يوم مسرت مالتي أبزح الساعات كم كل 7 هكتار زاكل ناي مصنع بوتنشال لنا حجي تايو قدم قبل تصيع نبر أنا بسان شمون تنشحن قالن نيرو حجي لهم كهاوك زايد لو زخلون عليه حارستون زلوم عقم بمتقام ببخبابيهم زلو هافت ماي بموصا ኣብ ስራሕቲ መስኖ ይነጥፉ ከም ዘለውን እቲ ቢሮ ገሊጹ እዩ ሓረስቶት ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ዝገጠሞም ፀገም ትምህርቲ ኮይኖም ትፀገም ባዕሉ ማለት እዩ ካብኡ ተመርኩሶም ምንም ናይ መንግስቲ በጀቱን ዝባሃል ኣይነበረን ናይ ፕሮጀክታት ሓገዙን ኣብዙ ዝባሃል ኣይነበረን ስለዚ እንታይ ናገርና ተም ሓረስቶት ግን ባዕሎም ናይ ባዕሎም ቅርሺ ኮንትሪቢዩት እናገበሩ ኣግማሎም እናሸጡ ከፍቶም እናሸጡ ናይ ማይ ሪሶርስ ዘውፅሉ ኩነታት ተፈጢሩ እዩ እዚ ከም ኣብነት ተረጋጋሚ ነው ገልጾ ማለት እዩ ኣብ ራያ አካባቢ ብርክት ዝበሉ ማሕበረሰብ ተወዲቦም ናይ ባዕሎም ቅርሺ ኮንትሪቢዩት ገይሮም እስካብ 3.6 ሚሊዮን ዝኣክል ብር ኣዋፂኦም ማያት ዝኹዓተሉ ብመሽነሪ ማለት ተሓገዘ ቦርሆላት ዓበይቲ ጉዳጉድ ማይ ማለት እዩ ኣብዚ ኸም ናብ ናይ ሕዋን ከባቢታት እውን ተመሳሳሊ ኣብ ካልኦት ከባቢታት እውን ካብዞም ንኣሽቱ ሻሎ ዌል ዝበሃሉ ወይ ካብዞም ንእስ ዝበሉ ጉዳጉዲ ክሳብ ዝዓበየ ዝሰርሕሉ ዘሎ ኣብዚ እንታይ ዝበሃል ንገብር ኣለና كم حدا عبي تمكروه من قلصون خلاب زجن بفلاي ACNV زبحال ناي نيذرلاندس بروجكت زلو عم نصنع بإكستنشن مداين بمهار مداين بحدش تكنولوجي بمدتها مداين عزيز حجزنا بروجكت هالله عبوزحت حرصوت ناون لو تزنس مالتي تايزي بمزحت وجزء عب كل تميتي كاري يون حرصوت زحجز كابزلهم قرات ناي مصنع عبزخاني مولو باكيج تقيمه هايبريد كزرو ويكان الدك على زبحالو عينك زرو زمكر بروجكت ስለዚህ እዚ ብመርኣያ ደረጃ ኣብ ብዙሓት ካብታት ሰሪሕ ኣሎ ኣብ ብርክት ዝበሉ ሳይታት ማለት እዩ ሓረስቶት እውን ድሌት ይሕድሩሉ ሕጂ ፅገምና ዘሎ እንታይ እዩ ቶም ዘርእታት ካበይ ክነምፆም ንኽእል ብቀረባ ዝብል ነገር ከም ሓደ ቻለንጅ ይኹን እምበር እቲ ፕሮጀክት ኻኒ ኣላልዩ ጥራሕ እውን ስቃይ ይበለን ከቕርቡሉ ዝኽእሉ ነዞም መቕረት ዝበሃሉ ናይ ኣብ ዝተፈላለየ ካብ ደገ ጀሚሩ ኣብ ወፃውን ዘለዉ ኣብ ኣዲስ ኣበባ ዙርያ ዘለዉ እውን መቕረት ዝበሃሉ እውን كم تصلوا زخل عدلون فتيري بزي حدا خلت 3 مدرخات تفتروا مالو حرسوتون استرخبولو ام مرار حمس استرخبولو سمويا استرخبولو مستم سابلايرات ناي مفلاط استغبروا النغرون አሉ ስለዚህ እንደ حرساي ተወዲቡ ትዲማንዱ ብዝተወደበ መልካ ሕጂ ኪሎ 2 ኪሎ ኢሉ ዝመጽ ሳፕላየር አይኮሉኒ ታይ ግን ዝድለ ማለት እዩ حرساي ተወዲቡ ዘድልዮ ጠለባት አቀዲሙ ከፍልጥ እንደ አቀዲምና ወዲና ግን ምስቶም ዝምልከቶም ሳፕላየራት ምዝራና ተገበረ ከም ክልሉን كم تصلوا زخير عدل سفيه سلازي نحنا كم تجري زلنا مريت نوسي مريت كندت أصلا نخلجن زلنا عدل تايو أفتح زلا جيفن مريت زل على مفرعين موسخ زحشة كونش لزر خبنا يو نبزحت وحرس هاينا هايبريد تقيمه ويكان الدقات تقيمه انت فري زحشة خرك بخيلي أبكم يدرا أبشو قلت عقل محز عقلنا يو ناب كل تميتي كونتال 150 كونتال زركم يرو حرس طيبتي بعلو كافت خافت زاخ وزرات مالتي أفتم هايبريد كم تصخل لو زرعنا يمكن أبكم يدرا كسب حدا شيء سقاب شمون تميتي كونتال استرخوا لا بهكتار مالتي بر هكتار زب كم كله حجي بس درجات حرسنا خلينا منكح بصفحات صراحة لنا كم فلمتو في بعض المياه بمسلطنا جميرنا يوم دحرتنا سنة أمر حويت استجبر سلطناتن أورنتيشناتن بالحريت بعض المياه ناون نشتي تفريس لصنح كاب صراحتي أورنتيشن توهيبو يو تجبراون كل حسابهم سلطنة توهيبو يو ناب مسنوتاتيو لذا مسنو بزح الساعات دما أما بزحت أكابي بتصبق درجة خيدالو إلى نحس مالتي ኣብ ክልል ትግራይ ብመስኖ ክለምዕ ዝኽእል 70,000 ሄክታር መሬት ከም ዘሎ ካብ ቢሮ ሕርሻን ሓፍቲ ተፈጥሮን እተኸለል ዝተረኸበ ሓበሬታ ይመልከት